دروت گلیں راج، سرجمیں بلوچ راج ءَ عید ءِ شادیں روچ مراد بات۔ This is my first Eid that I away from my loved ones. I have not any regrets because this distance will make me stronger, inshallah. ادا ناکو مئے موسر شماگا بندگیں۔ مسئلہ اش انت کہ ما انگا وتی بلوچی ہمک شنی پاگ، ادا عمانی ٹریڈیشنل پاگ شے عمانی سرے کنا۔ من بستوں شے چادر بڈے منا، یہ کلاہ منی۔ ما روگاں ایکسپرٹی کرا موسر بندگا۔ Keep watching. جی، ما ہمشے روگائیں۔ شیخ صاحب، ما داتکیں، آ گاڑی ابود گوشی من وش نہ لگگیں۔ دگہ گاڑی زرتی واجوا۔ We have changed our car. Now we have a James. Let's get some fun. وش نباں درملکی منا حالو، درملکی بوبو شیشمے منجو، مسکتی ہاتونو ملے میرو۔ ہاں بھائی، کیسے ہو؟ عید کیسی چل رہی ہے؟ ہاں؟ پردیس میں عید کیسی چل رہی ہے؟ بس الحمدللہ۔ احسن۔ ابودا عید دی بدیے۔ جی السلام علیکم، گلیں چاروکاں، سین کچھ ایسے ہیں کہ مرچی عید روچے، ببخشے کہ ما روچا کمو مصروفیتانی سوبا ما شمارا پیش داشت کت نہ کتا روٹین، بلے مانی شپا پدا کنٹینیو کتا وتی vlog. I hope you guys like it. Where are we going? Oman Mall. We are going to Oman Mall. Keep watching. جی سنگتاں، فائنلی ما ہمشے سر بیتگیں عمان مولا۔ بعد تو چیزے گوشگ لوٹے؟ چارے پارٹی۔ اور یہ اچھا۔ ما ہمشی سواریں جہاز ءَ برزا روائیں۔ جہاز نہیں چی یہ؟ جہاز ہے، پی آئی اے۔ مرچی عید ءَ پمشکا دا عمان مول انچو رش کتا، ہندیاں، پاکستانیاں، بنگالیاں بیچارگیاں چٹ رش ہے مرچی بھئی۔